And introducing yourself in Moroccan Arabic. First one, hello. Salam. Salam. Second, good morning. صباح الخير. صباح الخير. Good afternoon. مساء الخير. مساء الخير. Good night. صباح على خير. صباح على خير. شنو سميتك؟ أنا سميتي آسيا. شحال عمرك؟ أنا عمري 28. فين كتسكن؟ أنا كنسكن في الرباط. وانتي؟ Morocco.